حجون حساونا سي استغير نجار يل كابدي استغير نجار سيبلنا ما دحار زغيرنا يا نجار يبلنا نغير نجار ون يبلنا سراويتنا إذن خجبر قديتي إذن خجبر قديتي هنقورينا خا ولا سير كان نتعجز كوي نبر نتعجز كاي نبر أنا وزي مساهم وعال مساهم مزراب استفعل عليه تركم زهو أكلاتكم زهلو وفلتيو يقولوا أنا قلنا عيب قرعتي لازم قرعتي كم بوليتيكية تاتي تصرف الله كم حزب يتصرف الله مختنا يتصرف الله زخفلنا يواقع يتصرف الله ببقلنا ها كوارد زخل نجار كله يقولنا له وقال يكو سمعنا سقين بلنا الحجي سمعنا سكن ولون يبلنا نايب على الخاطئ من ربحان أقدمك لنايب على الخاطئ من ربحان بمقدام لنا حزبي دلية رئيسك لنا حزب دلية قديخة مسألة تسلفك أنصار حزبك تسلفتهم كخالي زرباي إذا استخفل واقع زناشو زخونا يكون حالي أبتقراي كم دلايو كيج أدر عدل كوا هوز قبائي كنا نمتاي ديس أني هيو حادة تقراوي كنت عسرت كنت إسرات سب كوينو نهلو إنه واقع سلز خفدي زي حقيقي إدنا ساخا خير كاشو قد بلكا تنبرخكا نايجز يقداي تزي كوينو أي محركة حجي ملك أو سيم كم نفعل قريصهم أوشتنا نفاس اتيم بستفعل عليه التحساسباتات كنفعل عليه انديم صعرو زلو نزي أكوين خلق على أساس قبا قدم زخونة يكون نجر أبدي زلهم إحواتنا دكنا عرختنا بزح واقع زخفلكم أو حلف وعزو خبري قبأكم سلامنتاي عدميكم ملء نزه حزب زي عدميكم ملء نتقراي واقع تخفلوا سلازلهم نايب حق خبر لني خنياتو بزحات أكلكم تقدركم اللهم بزحات عدميكم ملء أو قلت أتعز حلفكم ما مرحتنا زنوركم من اللهم حجون هلو النهز تقراي أسكفكم هلو النهز تقراي حسيبكم إذا قداي زي نرأيو نفتحيو نتاعكم تحجزنا نتاعكم تجور زلكم نسخم كذبل يزقرب زلهم حجي أتن حسابات حزب تقراي أمواتر تين أزلوا فلوت أتين حاجة بمسارته تخنتات توم هلونا نازي دلي حيدتات كله جورو وزكولنا جورو أبزر بعد حمشت عمت زي حزب تقراي قصب قص كداخم كتأف كله ذخال وي جورو اللويان تما بقى زي هم ذخنا فلتيو نزي نخا أواجا خفيلنا نزي نخا تقاليسنا ذا حلو فقلت سلست أربعة عمتات كبدوا أجاز خفلنا له حجون جن دحروع البرتريا زلوا هنتات تخصص زي ولو ناي تخصص دمس زي ولو قدم حزب تقراي قص بقص ناب حرقا ناب منكركر ناب ناي هلون حتى زؤتو سيراتاتنا تفصمي أب كبد شجر لنا كابزن أرزيها أوشتنا استفلا شجرات اللو أوشتنا نزم صلاة تزجوروا استفلا لي نجارات متشو دخو إذ خنا نجار أوشتنا الله زوجتنا ذل شجر كأب مسروتو صلاتنا دلايم هجورو
ምቹ ኩነታት ዝፈጥር እዩ ስለዚህ ውሽጥና ክንዕርለና ውሽጥና ክንቃለሰለና ውሽጥና ዘሎ ሽግር ክንፈትሐለና ኣብ ውሽጥና ዘሎ ሽግር ኣብ ምፍታሕ ንስኹም ከም ሰራዊት ከም ናይ መኸታ ሓይሊ እንታይ ትገብሩ ኣለኹም እንታይ ትሕግዙ ኣለኹም ዝተወሰኑ ውሳነታት ኣለዉ እዚኦም ከመይ ትፍጽምዎም ኣለኹም ንምንታይ ዘንጊዑ ንምንታይ መፍትሒ ዘይትገብሩ ንምንታይ እቲ ሽግር ክፍታሕ ዘይትጽዕሩ ዝብል እዩ እዚ ምስ ተፈናቐልቲ ምስ ላዕላውነትና ምስ ጠቕላላ ኣብ ትሕቲ ጸላእ ዘሎ ህዝብና ብኩሉ ብሰሜን ዘሎ ይኹን ብደቡብ ብምዕራብ ዘሎ ይኹን እዚኦም ሕቶታት እዚኦም ኩሎም እዮም ኣልዒልኩሞም ዘለኹም እዚ ሕቶ እዚ ብመሰረቱ ናይ ህዝቢ ትግራይ ሕቶ እንዲ ህዝቢ ትግራይ ዝቃለሰሉ ህዝቢ ትግራይ ዋጋ ዝኸፍለሉ ሕቶ እዩ ንምንታይ እዚኦም እንተይገበርና ክንነብር ስለ ዘይንኽእል ስለዚ እዚኦም ኣብ ምፍታሕ ናይ ሰራዊት ኣመራርሓ እንታይ ኢኹም ሚናኹም ዝትፃወቱ ኣለኹም ሚናኹም ኣይትፃወቱን ዘለኹም ዝገብርዎ ዝግባእ ኣይትገብሩን ዘለኹም ዝብል እውን ኣለዎ ብመሰረቱ ከዓ ኣብዚ ጉዳይ ዘለኩም ሓሳብ እንታይ እዩ ከመይ ኢኹም ክትሕግዙን ክትሰርሑን ዝግባእ እዩ ዝብል እዩ እቲ ሓሳባት ዝለዓል ዘሎ እዚ ጠቕላላ ናይ ፀጥታ ሽግር ፈጢሩ ኣሎ ጠቕላላ ተወዲብና ኣተሓሳስባና ኣብ ሓደ ጌርና ከይንሰርሕ ከይንቃለስ ከዓ ውሽጥና ዝብርብር ውሽጥና ዝብትን ዝተፈላለዩ ነገራት ይፍጸሙ ኣለዉ እዚ ቀዳዳ እዚ ከዓ ጸላእትና ክምድላዮም ይጥቀሙሉ ኣለዉ በዚ ልክዕ ከዓ ፀጥታና ተረብሹ ህይወትና ብሓደጋ ኣትዩ መዓት ህይወት ይክፈል ኣሎ ንብረት ይዝረፍ ኣሎ ካብ ኩሉ ላዕሊ ከዓ ህዝቢ ተሸቢሩ ኣሎ ስነ ልቦኑ ተጎዲኡ ኣሎ ሰላም የብሉን ስለዚ እዚ ንምንታይ እዩ ዘይፍታሕ ማለት ኣብዚ ጉዳይ እዚ ዘለኩም ሓሳብ እንታይ እዩ ዝብሉ እዮም እቶም ሓሳባት ዝቐርቡ ዘሎ ኩሉ ዝኸፈልናዮ ዋጋ ረሲዕኹሞ ክትገብርዎ ዝግባእ ነገር ኣይትገብሩን ዘለኹም ክትሰርሕዎ ዝግባእ ኣይትሰርሑን ዘለኹም ክትሕግዝዎ ዝግባእ ኣይትሕግዝን ዘለኹም ኸይዲ ኸይዲ እዚ ከዓ ከም ህዝቢ ዘጥፈና እዩ ንባዕልኹም ቅድሚያ እውን ዘጥፍእ እዩ እዚ ኣብ ግምት እቲኹም እንታይ ኢኹም ዘለኹም ብጭቡጥ ሕጂ ንስኹም ዝብል እዩ እዚ ጠቕላላ ምስቲ ጠቕላላ ኩነታት ተተሓሒዙ ዝግለጽ ዘሎ እዩ እና ኩላትና ከም ንፈልጦ እቲ ሽግር ከቢድ እዩ ንሕና ኣብ ውዕል ፕሪቶርያ ዝተንጠልጠለ ሰላም እያ ዘለትና ኣብዚ ዝተንጠልጠለ ስርዓት እዩ ዘለና ኣብዚ ዝተንጠልጠለ ርክብ እዩ ዘለና ምስቲ ቅድሚ ዝኸፈልናዮ ከቢድ ዋጋ ተታሒዙ ከዓ ከም ህዝቢ ከቢድ ቁስሊ ኣለና ከም ህዝቢ ከቢድ ናይ ኢኮኖሚ ብርሰት ከቢድ ናይ ህይወት ብርሰት ናይ ጀኖሳይድ ጠቕላላ ከም ህዝቢ ሓደጋ ዝእቱ ኩሎም መከራታት ብልዕልና ተፈጺሙ እዩ ማሕበራዊ ህይወትና ማሕበራዊ ጉዳይና ተዘሪጉ እዩ ፖለቲካና ብኡ ልክዕ ኢኮኖሚና ብኡ ልክዕ ሓድነትና ብኡ ልክዕ ካልኦት ዓቕምታትና ኩሎም በዚ ደረጃ እዚ ኣብ ከቢድ ሽግር ክነኣቱ ገይሮምና እዮም እቶም ጸላእትና ይኹን እምበር እዚ ከቢድ ዋጋ እዚ ከፊልና ኣብቲ ሕጂ ዘለናዮ ደው ክንብል ገይርና ኢና ኣብቲ ሕጂ ዘለናዮ ደው ኢልና ናብ ዝሕሸ ነገር ከይንኸይድ ከዓ ኣብ ውሽጥና ዝተፈጠሩ ዝተፈላለዩ ሽግራት ኣብ ከቢድ ናይ ህልውና ሓደጋን ፈተናን ክነኣቱ ከዓ ገይሮምና ኣለዉ ስለዚ እዚ ተቃሊስና ከም ህዝቢ ክንፈትሖ ኣለናና ንስኹም ከም ናይ ፀጥታ ሓይሊ ከም ሰራዊት ኣብዚ ጉዳይ ዘለኩም ነገር እንታይ እዩ እቲ ብድምሩ ዝቐርብ ዘሎ እና ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ብመሰረቱ ህዝቢ ትግራይ ኩሉ ግዜ
ህልውኑ ዘረጋግጽ ከም ህዝቢ ሓድነቱ ስምረቱ አጠናኺሩ ኩሎም ተንፈተናታት ከም ሓደ አካል ኮይኑ እና መከተይ ናብዚ መጽዩ ሕጀፍታ ጥንካረና ያታ ሽግር ትፍጠር ዘላ ሕጀፍታ ሓድነትና እቲ ሽግር ዝፍጠር ዘሎ ሕጂ ኣብ ኩላትና ተጋሩ ዝኾንና ሰባት እዩ ውሽጥና ሽግር ዝፍጠር ዘሎ ከም ህዝቢ ዘይለመድናዮ ካብ ጉዕዘና ካብ ጠቕላላ ህይወትና ውፅእ ዝበለ ነገር ውሽጥና ይኽሰተሉ እዚ ዘይሩ ኣብቲ ህዝቢ ይፅዓን ኣብ ተጋሪ ይፅዓን መፍትሒ ኸዓ ንሕና ተጋሩ ከም ህዝቢ ኢና ክንፈትሖ ዝግባእ ነገር ግን ብዝተፈላለየ ኣወዳድባ ብዝተፈላለየ ናይ ቃልሲ ብዝተፈላለየ ናይ መኸተ ልኡኽ ሒዝና ኣብቲ ስራሕ ዘለና ኣካላት ስለ ዘለና በብብፅሒትና እንታይ ኢና ክንገብር ዝግበአና ዝብል ነገር እዩ ዝለዓል ዘሎ እና ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ኣብዚ ኩላትና ርድእ ክንገብሮ ዝግበአና ቅድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ነንባዕልና ምጥያቕ እዩ ሓደ እንታይ ማለት እየ ኣብቲ ሕጂ ዘሎ ኩነታት በብባዕልና በብግልና ከም ውዳበ ኮን ይኽእል እንታይ እዮም እቶም ሕፅረታትና ነቲ ሕጂ ዝፍጠር ዘሎ ዝርግርግ ንክፍጠር ምኽንያት ዝኾኑ ኣብ ውሽጥና ኣብቲ ማሕበረሰብ ኣብ ባዕልና ኣብ ደቅና ኣብ ኣሕዋትና እንታይ እዮም እቶም ጉልታት እንታይ እዮም እቶም ሽግራት ምኽንያቱ ኩላትና ናይቲ ሽግር መፍትሒ ክንኮን እንተኾይንና ኩላትና ነቲ ሽግር ብዝግባእ ኣብ ምፍታሕ ዘዝኸኣልናዮ ክነብርክት እንተኾይንና ኣብቲ ሽግር ኣፈጣጥሩኡ ነቲ ሽግር ምኽንያት ዝኾኑ ዘለዉ ነገራትን ብዝግባእ ክንፈልዮም ክንክእል ኣለና እቲ ሽግር ፖለቲካሊ እቲ ሽግር ፖለቲካሊ ኣብ ፖለቲካዊ መሪሕነት ዝተፈጠረ ሽግር እዩ ከይዱ ከዓ ዝተፈላለየ መልክዕ እናሓዘ ንህዝብና ዝህውኽ ዕርዩ ጫፍ ዝኸደ ካብ ናይ ትግራይ ፖለቲካ ጉዕዞ ልምዲ ውፅእ ዝበለ ኩነታት እናተፈጠረ ይኸይደል እዚ ንምንታይ ኢኹም ዝኾኑ ዘሎ እዚ ከመይ ኢና ከም ህዝቢ ክንፈትሖ መፍትሒኡ ኸ እንታይ እዩ ኢልና ክንሓስብ ክንክእል ኣለና መፍትሒኡ ካብ ህዝቢ እዩ መፍትሒኡ እቲ ህዝቢ እዩ መፍትሒኡ ከም ህዝቢ ነቲ ጉዳይ ብዝባእ ክንሪኦ ከለና እዩ ኣብዚ ኩላትና ንባዕልና ክንርኢ ክንክእል ኣለና ዝለዓሉ ነገራት ነይሮም ዝተፈላለዩ ሰባት ኣብቲ ሕጂ ዘሎ ኩነታት ዘለዎም ትንታኔ ዘለዎም ሓሳብ ዘለዎም መርገፂ ዝተፈላለየ እዩ ንምንታይ ዝተፈላለየ ኮይኑ ንምንታይ ተበቲኑ እቲ ተጠሚሩ ዝነበረ ነገር ንምንታይ ተበቲኑ እሱን ክንሪኦ ክንክእል ኣለና ምክንያቱ እቶም ዓንተዎ ዝበሃል ዝነበሩ ብዝተፈላለየ መንገዲ መናእሰይ እናዳናገርካ ይኹን መናእሰይ ጥራሕ ይኮነን ዝኾነ ሰብ እናዳናገርካ ይኹን ኣብቲ ጉዳይ ዘለዎ ኣረኣይ ኣብቲ ጉዳይ ዘለዎ ኣመላኻኽታ ብዝተፈላለየ መንገዲ ክዛባዕ እናገበርካ ይኹን ናይ ሰባት ኣተሓሳስባ ክብተን ናይ ሰባት ናይ ልሙድ ጉዕዘና ሓድነትና ዝብትን ዝተፈላለዩ ኣተሓሳስባታት ክፍጠሩ ዝኽእልሉ ዘለዉ ምኽንያታት እንታይ እዮም ኣብዚ ኩላትና ከመይ ኢና ክንቃለስ ክንፍትሽ ክንክእል ኣለና ክንርኢ ክንክእል ኣለና ኢለ ዝኣምን ምክንያቱ ኩላትና ተጋሩ ኢና ኩላትና ነታ ትግራይ ማዕርያ ትብፅሕና ኩላትና ከም ተጋሩ ብህልውና ትግራይ ኢና ህልውናና ዝረጋገፅ ጥቕምና ዝረጋገፅ እዚ ኣብዚ ዝተፈላለዩ ውፅእቱ ዝበለ ኣተሓሳስባታት ከመይ ኢና ክንኣልዮም ከም ህዝቢ ብደንቢ ምርኣይ የድልየና እዩ ብደንቢ ምሕሳብ የድልየና እዩ
እዚህ ጌርና ናፍትና ይባዓልና ናይ ሰራዊት ዝቀረበ ሕቶ ንስኹም ከም ሰራዊት መራሕት እንታይ ኢኹም ንስኹም ዝብል ሕቶ ቀሪቡሎ ተን ሕቶ ሓደ በሓደ መልስ ስለ ዝኾነ ገለገሊ ዘረባታት ማለት እዩ ተዋና ነገር ተን ሕቶ ሓደ በሓደ መምላስ ሓደ ነገር ኮይኑ ከም ሓሳብ ካብ ዝገዛዚ ዝወስዳ ኣነ እንታይ እዩ እዚ ጉዳይ ኮንሰርን እዚ ከም ትካል ሪኢኹም ከም ትካል ትኹረት ሂብኩም መፍትሒ ክትገብርሉ ዝግባእ ነገር እዩ ዝብል መልእኽቲ ንምሕላፍ ይትዋና ካብቲ ገዛ ዝመፀ እሱ ወሲደ እዛረብ ዘለኹ እሱ ተቐቢለ እዛረብ ዘለኹ እዚ ናይ ብግለይ ጥራሕ ዘይኮነስ ከም ትካል ነቶም ካብቲ ህዝቢ ካብቲ ማሕበረሰብ ዝለዓል ዘለዎ ሓሳባት እንታይ ማለት እዩ እንታይ እቲ ኣብ ዘሎ ሽግር ኣብቲ ምፍታሕ እንታይ ኢና ንሕና ዘንጊዕና እንታይ ኢና ደኺምና እንታይ ኢና ጽቡቕ ሰሪሕና ብደንብ ፈሊሕና ክንሰርሐለና ኢለ ስለ ዝኣምን ማለት እዩ ከም ወታደራዊ ኣመራርሓ ግን ከም ወታደራዊ ኣመራርሓ ናይ ነፍሲ ወከፍ ሰብ ኣነ ክዛረብ ኣይክእልን ግን ከም ቦዲ ከም ኣካል ብዙሕ ዝተዛብዐ ቅዋም የብልና ኣብቲ ሕጂ ዘሎ ናይ ትግራይ ፖለቲካ ብዙሕ ዝተዛብዐ ቅዋም የብልና ሃት ተበለ ፋታትሕኡ ሃት ተበለ ነቲ ጉዳይ ከመይ ሃንድል ንገብሮ ከመይ ንፍታሐዮ ከመይ መልክዕ ነትሕዞ ብምንታይ መንገዲ ክፍታሕ ዝኽእል ኣውዚታት ዝተፈላለዩ ፈላላይ ክህሉ ይኽእሉ እዮም ዝተፈላለዩ ሓሳባት ክህሉ ይኽእሉ እዮም ኣብቲ ሕጂ ዘሎ ናይ ትግራይ ፖለቲካዊ ሽግር ግን ከም ሰራዊት ጠቕላላ ይኹን ከም ላዕለዎት ናይ ሰራዊት ኣመራርሓ ኣፈላላይ የብልና እዚ ክትፈልጡ ኣለኩም እዚ ኣብ ዝተፈላለዩ ሰባት ዝተፈላለየ ነገራት ይለዓል እዩ በብግልና ንበሃሎ ማለት እዩ እሱ ባህርያዊ እዩ በብግልና ብነሪኦ ድኽመታት ከምኡ ኢሉ ሰብ ክመዝነና ስሕተት የብሉን ጉቡእ እዩ ኣብቲ ጉዳይ ምፍትሑ ዝፈርሕ ሰብ ተሊ ትፈርሕ ኣለኻ ክበሃል ሽግር የብሉን ኣብቲ ጉዳይ ዝዘናጋዕ ሰብ ተሊ ትዘናጋዕ ኣለኻ ክበሃል ሽግር የብሉን ዝቐረበልና ነቐፌታስ በብግልና ይኹን ምናምን ንምንታይ ቀሪቡ ክብል ደልየኩም ኩን ከምኡ ኢሉ ምቕራውስ ሽግር የብሉን ትኽክል እዩ በብግልና መምስ ናይ ባዕልና ባህርያት ተተሓሒዙ መምስ ናይ ባዕልና መፍትሒ ንብሎ ኣካይዳ ተተሓሒዙ ዝቐርብ ሓሳብ ወይ ድጋፍ ጽቡቕ እዩ ሽግር የብሉን ክንሪኦ እውን ዝሕግዝ ስለ ዝኾነ ከም ሰራዊት ግን ኣብዚ ኣይና ተማይጥና ላዕለዎት ኣመራርሓ እቲ ብዙሕ ዝረወሉ ዘሎ በቲን ብዙሕ ዝረወሉ ዘሎ ውሳነ ተወሲኑ እዩ ውሳነታት ብመሰረቱ ኣብቶም መሰረታዊ ውሳነታት ኣፈላላይ የለን ኣብ ገለገለ ንጥፈታት ኣፈላላይ ክህሉ ይኽእል እዩ እዚ ባህርያዊ እዩ ሰብ ከከም ዝመስሎ ነቲ ነገራት ኣፈታትሕኡ ዝተፈላለየ ሓሳብ ክሕዝ ይኽእል እዩ ኣብቲ መሰረታዊ ድምዳሜ ኣብቲ መሰረታዊ ውሳነታት ግን ዝፍለ ወታደራዊ ኣመራርሓ ዝፍለ ላዕለዋይ መሪሕነት የለን እንተልኦሙን ብጣዕሚ ውሕዳት ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ እዚ ወታደራዊ መሪሕነት ካብቲ ናይ ህዝቢ ስምዒት ካብቲ ናይ ህዝቢ ትግራይ ድልየት ወፃኢ ብዝኾነ ተፅዕኖ ብዝኾነ ድልየት ናይ ግሉ ይኹን ናይ ቡድን ሒዙ ካብ ናይ ህዝቢ ትግራይ ጉዕዞን መንገድን ወፃእ ብካሊእ መንገዲ ናይ ባዕሉ ድልየት ንምምላእ ክኸይድ ዝደሊ ላዕለዋይ መሪሕነት የለን እዚ ርግፀኛ ክንኮን ክንከል ኣለና ውሽጢ ውሕዳት ክህሉ ይኽእሉ ይፍለጥን ከም ሰራዊት ከም ላዕለዋይ መሪሕነት ግን ኣፈላላይ የብልና ነቲ ጉዳይ ንሪኦሉ መርአይ ነቲ ጉዳይ ንልክዐሉ መለክዒ ኣፈላላይ የብልናን ከምቲ ዝበልኩኹም ምዝንጋዕ ምቕልጣፍ
بزي فتح بزي يكون زبل استفلالي نجر كل خالي سلازي نمنتاي دا زنقعهم سراويت وسانه نمنتاي زنقعهم تشجر مفتاح زبل ايوتي وانا حتى مثلا حالتنا يتقرا شجر سواساسبه كوين زول لحدي تشجرنا بتكل كنغنزو كنكللنا نمان نميلنا يكونان كم تجارو حابرنا هنبر كم تجارو شجرنا حابرنا هنفتح كم تجارو ناب حادة حساس باخن متصل كم تجارو تي أوشتنا تفتير زلوا ناي حساب بتتان كن أكوس لزلنا كن أكبس لزلنا نسي زواتنا مأكب مفرراج مسداد شما مهاب بزح تقامي يخون زقاقي حواتنا زقاقي بصوتنا زقاقي عرفتنا انت اللي امون تمهاهير كاي زخون سب زخون حساب كحز مسلي اقديت كازي حزي زي تحسطو لي كونن كابنا يهزب تقم الربحان وصا نايب على تقم الربحان أقدمك لنايب على تقم الربحان بمقدام لنا هزبي دلية رجيسك لنا هزب دلية قديخة مسألة تسلفك أنصار هزبك تسلفتهم كخالي زرباي خنق على سزلنا خم هزب نسي خنق على سزلنا خم هزب مالت ترى دادينا كلاتنا تجارو مالتي حجي ملك أو يوم كم نفعل قريصهم أوشتنا نفاس اتيوم بستفعل عليه التحساسباتات كنفعل عندي مسعر زلهم نزي أكوينا خنق على ساز جبا نزي أزي كنا خنصف حاز جبا نزي أنا كنصب باز جبا كما يتسبب أو إنا خن حسب زقبنا توحلنا ويزليو تتبابو ويزليو تمكعلو ويزليو مخنياتو ناي تግራይ عدل ناي تግራይ هلونا ناي تግራይ قصالي عدل اب تغاري مسرات اب كلاتنا تغارو ስለዚህ ሁላትና ተጋሪና كنعرز جبا كلاتنا تجارون معراي انتاينا خنقبر زلنا يلاون كنحسب يجبا أزي ما بقسينا خون خل الله ما بقسينا خون خل الله أزي خنقبر كلنا أوشتنا زفتر زستفعل عليه أزي نخين نقبر زعنقفو فتنا زخونو شجرات كم زلوا فلتي جن أزي نخعره ناي كلنا متحوارن ناي كلاتنا بسلتن ناي كلاتنا طببن ناي كلاتنا كالاينتن ناي كلاتنا بسلت حساسبان يليناي ازي كم بقس نوسر سلازي نحنا كموتادراو مرحتون ازي نحسب لنا يلي اذا امن مالت أوشت تجارون دي تشجر تفتير زل نحنا تجارين أوشتنا بستفعل عليه من قدي شجر تفتير زل نحنا تجارون أي بعلنا شجر مفتاح خاء مستوم صلاتنا بدق زلوا إنه وصلوا مفتاحي عينات كن كيدين خل وقلنا ناي بعلنا سبات ناي بعلنا سب مسخون أكلاتنا زلوا شجرات المفتاح كنقالس እዚህ ከመበገስ ጌርና ከም ወታደራዊ መሪሕነት ግን ምዝንጋዓት ተፈጢሩ እዩ ዝተፈላለዩ ነገራት ኣብ ገማግማና ኣብ ማዛዝናና እቶም ነገራት ከኣብ ዝበለፀ
البوليتيكاو مريحنت بوليتيكاو شجر سلزخونة تقلال مبجسي تمفتحي وانت بوليتيكاوي مفتحي الناس لنا أمني بوليتيكاو مفتحين تقداي فتحه إذا أنا بوليتيكية تتوانا قداي ناي بوليتيكية تتوانا نجر بوليتيكاو شجريو تمخنيات مفتحي ها بوليتيكاي بوليتيكا ها بوليتيكية تاتيزل نحنا كم نايز أكلات تنزطيكم من صدام مخبار تايت شرح لهم وجن نفتح حدا وجلة نفتح حدا وجلة نفتح حدا حساب نفتح حدا حساب أوشت بستفاد أو استفلا ليو التحساس باتات نافتي ناولنا شجر نفتر تخوينا كم تزولكم نسخهم نايمج رشاش خالنا هزبيكم أو حدا دولو مست بوليتيكية يتوازاوزو تبهايلنا خن مكر قبي أو زلنا طفاتنا وإن نحنا خن عري زقبنا أو زلنا شجراتنا كنفتح زقبنا كابزن أرزي استفلا لي شجرات كهلو يخلي يوم زي يوم كنفتحهم زقبا يزخون تفانقلتي زي مملاش لا ونثنا زي مملاش عبي أجندة نايتجارون دي عبي أجندة نايتجاري سؤالين وتدروا مرحنة زدبرون يكونن لقيت وتدروا مرحنة العلواي مرحنة بوليتيكالينة تقديات كريئة مست بوليتيكا مرارحة مست بوليتيكا نايتجراي أقمت أتيونتي أبلا ألا ونثنان أو تفانا قلتنان زلو شجر أم مفتاح كسعر كحسب قبي جني تفتصمن تلا ألاوي جزءاتنا يتملسن تفانا قلتناون ونبوتو ما يتملس أب حمس ندي زلت بوليتيكانا سلاتنا أخو هنا يدلي عاصي أمي نحنا تنكاره نحنا حدنات نحنا حيلي إيو خدار أدور زقددو نحنا حيل مالت نايم الدردار منا مالت زين خي خون كافت بوليتيكا تفطير زول شجرني زين خي خون كاف نا إيكونومي حويتنا خي نفطر تفطير زول شجرني زي كل تدمرونتي لا علاوتنا زي مخبار زلوا مستسألاتنا ذكهونا زي مدلاي تتحيزو اتنهنا لعلاونتنا نخن ماغوت زلنا عقم مدكام تتحيزو كرز قبو نغري احنا صيرنا انا بزح 10 غزي بلان وصيو 10 غزي تلم وصيو ግን ክሳኻ አይካለ ኒልና ንገድፎ ግን አይኮነን ስለዚህ መጨረሹ ምስ ህዝብ መምኻር ትናይ መጨረሻ መማረጺ ትሽግር ክፍታሕ ዘይክእል ተኮይኑ ምስ ህዝቢ ተማኺርካ ዝፍትሐሉ ነገር ናው ምእታውን ባዕሉት ፖለቲካና ዘሎ ሕልኽላኽ ሓደ ዓብይ ሽግር እዩ እዚ ኮና ህዝቢ ትግራይ ጉዳይ እቲ መሪሕነት ዝከኣለ ጽዒሩ እንተዘይክኢሉ ናብ ህዝቢ ዘቕርቦ እንታይ ንግበር ዝብል እዚ ክገብር ዝኽእልካ ፖለቲካዊ መሪሕነት እተፍቲ ፖለቲካዊ መሪሕነት ዘሎ ቀውስኻ ኩላትና ንፈልጦ ኢና ኣብቲ ፖለቲካዊ መሪሕነት ዝተፈላለየ ኣተሓሳስባ ስለ ዘለዎ ዝተፈላለየ ኢንተረስቲ ስለ ዘለዎ ኣብቶም ቁልፉ ዝኾኑ ናይ ህዝቢ ትግራይ ሕቶ ትኹረት ገይርካ ናይ ህዝቢ ትግራይ ዓቕሚ ኣብኡ ኣዝሚትካ ናይ ህዝቢ ትግራይ ኣተሓሳስባ ኣብኡ ኣዝሚትካ ዓቕሚ ክኸውን ጌርካ ንክፍፀም ፀቕጢ ዝገብር ኣካይዳ እውን የለን ስለዚ እዚ ከም ሓደ ከም ናይ ወታደራዊ መሪሕነት ኮይነ የዛረበኩም ዘለኹ ብዋናነት ምስ ፖለቲካዊ መሪሕነት ተተሓይዙ ክርአ ስለ ዝግብኦ እቲ ኣጀንዳ ግን ንዓና እውን ዝምልከት ስለ ዝኾነ ኣነ ንኸብረስ ዝፅዕር ዘለኹ ስለዚ መርገፂኹም እንታይ እዩ
مرجز إنا فلتي خمت ذولكهم نمنتاي زنقي حموت ناي سراويت وسانة يتحدى ناي سراويت وسانة انتاي مالتي ناي سراويت وسانة بعلو أفتي تحسون ناي ترجم كن راد أهنكللن سراويت أبتغل الله زلوا ناي تقرأي بوليتيكا هنا تعرف زلوا تتغل الله ناي تقرأي بوليتيكا وشجر ما بقى سجيرو يحجزيز ولا حساب قريبي يحجزيز ولا حساب كم زي خون اللويلي كلاتنا زولنا يا مالتي حقي خبر لنا هنا سرعات حقي خبر حقه من قستي خبر حقه من قستناس على أثناء نخفر سووا بستفعل عليه من قدي سحريهم نسم بزقدد وقدادا ناخذنا خنصفحه كنبتنو يبلنا كندزك الناس بنا بحق سرعاتن كنمرحلنا حق سرعاتن كا اب سلطان يكون حق سرعاتن كا اب تقلالا محدرانا يكون حق سرعاتن كا تقلالا حجي اب ناي وعد بروتوريا استمسرته ناي سلامنا غدا يكون اكلو كما يتحقق خبر زلويل بحشد ولم حسابات قميتي كافتم لا الله غزاتنا يكورو تفنقلتنا يملسوا زيهم كلهم من قميتي حق سرعات يكبر سلام يهلو محدرنا طعيخون ابزي زلو نتقيات حدث سرعتنا تحزو زي كله لي قبل الله قبل كانيرو يللو حجون حساب ناسي استغير نجار يل كابدي استغير نجار سيبلنا ما دحار غيرنا يا نجار يبلنا نغير نجار ون يبلنا نمنتاينا زي نغيره وا تسراويتكو تجراواي راح يكون أفتبل حجاف كوينو نتمختنا خعوت واجاز خفله زي جاي زحيل زي نايز حيل زي دمتي نايز حيل زي حساب نايز حيل زي دقاف نقول نقدي فكا بعلي فلت إلك زخير يكونه خمو إلى خيز دل حيل انتليو هذا تقرأي ناب حدا جاز تيو مختنان قصال غعزنان كتعناقف طرح زي كونس كم حزبي هلونا نا حدغا خاطو زغبر التحساسباي سلازي افتز حلفه ناي صنصت غزي ناي جينوسايد غزي حزب تግራይ كم حاده خوين خواغا اخلو زفطور حيلي زحيل زي نايت حدنتو نايت وقعينتو نايت ناي مخت حيلو زولدو بالحجافي نزيل زودو بالحجافي تسراوي ازي بعلخات فلتو هايل زخيد يكون ما نم سب صحاي بريئات الله يحجيلو اغلغلت كابكعيلو زدوريو حيل يكون نايز حيلزي وسانه نايز حيلزي دقاف نايز حيلزي مفتحتات زخونه اكال زخونه بوليتيكانيا خسمع قبل غبي جيغاتا تليو ناي مردا حلافنت له كاو ز حلفه جن اي ملكتكان ز غداي زي زبل زخونه حيل كهلو غبي يكونه تግራይ تملكتني لي توديو أبجاف ناي مسواتي واجا خفلي مسوات خفيلو أكلوا بديلو كابزي ترفقا أحجون توديو نتقرأي تتأكم نخجبر ناي تقرأي هلونا خراجا قص الله إلا خم حيلي توديو دويل الله سلازي إذا حيل زي بعلي فلت إلو زخون حيلي يقنر غير ووي نقول نقدي فوق خير ذكلا يكون سلازي وسانا ناي سراويتنا زي مالت جن بوليتيكانيا خوينا
መማሓደሪ ኮይና ሙያተኛ ዝተፈላለዩ መስሪያ ቤት ኣቲና ባዕልና ንፍጽሞ ኢና ማለት ይኮን እዚ እንተኾይኑ ጥሕሰት እዩ ዝኸውን እዚ እንተኾይኑ ያው ባዕልኻ ነቲ ሕግን ስርዓትን ምጥሓስ እዩ ዝኸውን ኣግባብ ኣለዎ ስርዓት ኣለዎ ከመይ ከም ዝተሓጋገዝ ክኾነ ኣለዎ ትክክል እዚ ኢሉ ዝወሰነ ውሳነታት ዝውሰነሉ መንገድታት ኣለዎ በዚ መንገዲ እዚ ገይሩ ክፍጽሞ ዝግባእ እምበር በቢ መስሪያ ቤቱ በቢ ዝዕናዘረ ስኻቶ ስኻውፃ ስኻም ትገብር ስኻም ትገብር እናበለ ክኸይድ ማለት ኣይኮነን ስርዓት ኣለዎ መፈጸሚ ሕግን ስርዓትን ኣለዎ እዚ መበገስ ገይሩ ምስ ዝረኣዶ ኣካል እናተረዳድአ ክፈትሖ እዩ ሕጂ ኣብ ውሽጥና ብዝተፈጠረ ናይ ፖለቲካ ሽግር ምኽንያት ነንባዕልና ክንጋጨወሉ ነንባዕልና ክንፈራረጀሉ ንኽእል ኩነታት ዝተፈጠረ ኣሎ በቲ ይኹን በቲ ነዚ ክፍተት ዝገድፍ ነዚ ክፍተት እዚ ዘተኣናግድ እዚ መበገስ ጌርካ ነንባዕልኻ ናብ ምቅያም ናብ ምቁስሳል ንቐጻሊ ትውልድ ዝተርፍ ዘየድልዩ ምቁሳላት ዝገድፍ ኣካይዳ ክንከይድ ጉባኤ ይኮነን ውሕልና የድልየ ስርዓት የድልየ እዚ ክንገብር ከለና ናይ ግዜ ናይ ድኻም ናይ ዕርፍቲ ምስኣን ካልኦት ፀገማት ዘኽፍሉና ዋጋ ከም ዝህሉ ፍሉጥ እዩ ስለዚ ካብዚ አንጻር እዚ ዝተፈላለዩ ምዝንጋዓት ዝተፈላለዩ ሕፅረታት ገጢሙ እዩ ንፈልጥ ኢና ከም ዝዘንጋዕ እውን ንፈልጥ ኢና ቀልጢፍና ክንፈትሖ ከም ዝግበአና እውን ንፈልጥ ኢና ስለዚ እዚ ክንገብር ኢና እዚ ንገብር ከዓ ምስቲ ህዝቢ ኮይንና ኢና ምስቲ ህዝቢ ኮይንና ኢና ምስ ህዝቢ መቐለ ይኹን ካብ መቐለ ወፃእ ምስቲ ጠቕላላ ሕብረተሰብ ኮይንና ኢና ንገብሮ ካብ ህዝቢ ተሓቢእና ይኮንና ንገብሮ ስለዚ እቲ ውሳነ ኣይገደፍናየን ዝጀመርናዮ ኣሎ ንትግብሮ ነገር ኣሎ እቲ ናይ ፀጥታ ናይ መቐለ እውን እቅድ ኣቂድና ናብ ስራሕ እናኣትወሉ ኩነታት ተማዕራሪ ኣሎ ሕጂ ተፈጢሩ ዘሎ ናይ ፀጥታ ሽግር ብጣዕሚ መሰከፍ እዩ እዚ ኩሉ እውን ምስቲ ስሩዕ ምሕደራ ዘይምህላው ምስቲ በብደረጅኡ ዘሎ መሪሕነት ዘሎ ቀውሲ ተተሓሒዙ እናበኣሰ መፂ እዩ እዚ ክንፈትሖ ኣለና እቲ ዝፍጠር ዘሎ ወንጀል ብጣዕሚ ዘግናኒ እዩ እዚ ክንፈትሖ ኣለና ኢልና እቶም ናይ ፀጥታ ሓይልታት ብሓደ ኮይኖም ብመሰረቱ ከዓ ህዝቢ ማእኸል ገይሮም ክንሰርሕ ኣለና ኢልና ትማሊ ኦረንቴሽንና ክንህውዕ ኢልና ምስ ላዕለዎት ናይቲ ጥምር ኮሚቴ እዚ ከይዲ ከይዲ ናባኹም እዩ ክመፅእ እቲ ህዝቢ እዩ እቲ ስርዓት ዘትሕዞ እቲ ህዝቢ እዩ እቲ ዘሎ ናይ ፀጥታ ኩነታት በብኸባቢኡ ስርዓት ክሕዝ ዝገብሮ ብጠበንጃ እናዘርካ ኩሉ ሰብ ክትሕሎ ይትኽእልን እዚ ንኸይንገብር ዝዕንቅፉ ዝተፈላለዩ ነገራት ከዓ ኣሎ ነቲ ህዝቢ ናብዚ ከይሳተፍ ናብዚ ተወዲኡ ከይዓስል ናብዚ ከይዘምት ዝገብሩ ሽግራት ከም ዘለዎ ፍሉጥ እዩ ነዚኦም እውን ከመይና ንቃለሶም ዝብል ነገር እዚ እውን ክረአ ስለ ዘለዎ እዩ ስለዚ ኣብቲ ተፈጢሩ ዘሎ ናይ ፀጥታ ሽግር ብጣዕሚ ከቢድ እዩ መሰከፊ እዩ ብጣዕሚ ዘሕዝን እዩ ገለገሊኡ እዚ ሸለል ኢልናዮ ወይ ከምዘይ ጉዳይና ስለ ዝረኣናዮ ኣይኮነን ገምጊምናዮ ርኢናዮ ግን እቲ ዘሎ ሕቱኽቱኽ ኣብ ውሽጢ እቲ መሪሕነት ኣብ ውሽጢ እቲ ፖለቲካና ተፈጢሩ ዘሎ ውዝግብ እቲ ሕጂ ዝተፈላለዩ ስማስም ተዋሂብዎ ነቲ ማሕበረሰብ ክፍረጅ ገሊኡ ናይ ገለ ገሊኡ ናይ ገለ ገሊኡ መንእሰይ ገሊኡ ነባር ገሊኡ ከምዚ ዓይነት ዝፈላለዩ ነገር ነቲ ህዝቢ ኣጀንዳ እናተቐረፀ ይወሃበሉ እዚ እውን ነቲ ዘይምርግጋእን ዘይምትሕጋዝን ኣብ ሓደ ሓሳብ ኮይንካ ነቲ ሽግር ንምፍታሕ ዝግበር ናይ ህዝቢ ወፍሪ ከይህሉ ምክንያት ዝኸውን ዘሎ ኣብዚ ክንተሓጋገዝ ይግባእ
أوزي خنت حاجة زي جبا مالت نخالي نصبيه خالي كعري بقى خالي نتقول دايس خالي بعلوان اللوس مزي عريو إلنا خنصبه أي جبا سلازي بعلوان ناخن جورا خنقل لنا تهزبي بعلو سلازي خم تزولكم ما تهزبي ما مارد أنت سينو بعلو فتحي زولكم ما قدني يسو جن تحجز الله شجر نتو قداي مفتاح فتناتاتكم ذل حسيكم نتو قداي مفتاح قدميها بعلو خسلف مقبارون أدلاي يزخون سلازي مسلي تتحيد تحجز الله خلنا تاسي نخلاتنا ببي درجانا قدميها زطف زحنا كم زخنا تفينا يكون وين إحنا بتزفتر شجر نحنا زقت منا نجري لنا خن حسبين خيل ناهز تقرأ شجر مش هز تقرأ يكون نحن فتح لنا إلا أنا تقاليسنا حجون مش هز تقرأ يكون أنا نتشجر كنفتحه قال لنا إلا نحسب أبز تقرأ إذا مس معاتس كم تقولكم ما قدمي أنا إذا كنت كوهم إنه ولا نخلي إذا بتصح أبزي ترتر زلوا سويل ما نمو نيم محر إدنا ساخا خير كاشو قد بلكا تنبرككا ناي غزي غداي تزي كوينو أي محركان أوزي زشماغل سويل نفلت أينا كل نجار سلازي خابزنس أرزي نحنا كم مراحتي تقداي سلازي نفلت يكونن سلازي تسراوي توصل مسرتا وسانتات اللوا زين وسانتات زين ناي سراوي توساني كنا ناي حزبي بمسرتو ناي حزبي دخن فلت أزلنا ناي سراوي ناي قلن ولنبر ناي حزب ديو تستفعل عليه اسماء سمكوا هوا زدلي زلوم الحزب زدلي أنا قاري فتسأم يزبلت سراوي تو ناي حزبي مثل ناي حزبي لا علاوي كبرتاتن لا علاوي سلطانن يكبر يزبلت حزبي تي سراوي كالي بلن سلازي اتي ناي حزبي لا علاوي سلطان كنكا يقولن كخبر اللهم بوليتيكانيا تاتون زي كغورو كل اللهم زي مقبار هل شجر كن حق زينا يلتسراوي زي زعصف يكون زرسع يكون زعصف يكون زرسع يكون لا خابدي توقشنا مستهزبنا الناس رادا انا نغورينا ازنقيكم ما يقوم من عمنت ناي كنتيباتات ناي قلمتات يغزا عم عز قرب حسابات له زي رد إيو تي طفينا يكونن كما يفتحتي أفت مفتح زلوا نجاري تي كرأس قباء زير جن تقول داي سئل كا صباح الدحر صباح الناتو هلا ك كم يلخ نبر زدل سبيلا كما ينصرحوا مع عزم صرحوا ناي وعلنا قداي بس ناي وعلنا من قدينا نصرح تكونسر نايت حزبكن أفاتنوهم زنقعهم أي تفتسمون زلهم سلز خوني زي قبلنا نقوله أب قسلاتنا أب أكلم زقدلو أب سدرا سوات أب سدرا تقالستي كلاتنا تجاروهم تجارو زي تقالسة تقراوا يلن تليهم وحداتهم كونوا زير جن نزي سرحنا يتأمرن خفلنا يواجهن زوق أساسل بفلاي كأ أبتزبل حج أف زنور أكلات كأ عريو زنك راح زي كونس بغيرو تقلال لاتي السيتنا هزب تقراي هلو الناس أو حدا جاز أتو نجاري متصلوا
أزي كنك على شيء جبا أنت أخم تجور زل لهم بزي زوليو أزي حلفنا خنوا وزجبنا قدّا يكونا ماله تبزي تعب دم بقلت خنكون زجبنا خلاتنا نحناس بيننا يكوننا تقاليسنا حواتنا قرويتنا بيتسبنا مندرنا أبيانا وردانا تقرأينا خابو ملا إيا تواقع خفلات إذا استخفل واقع زناشو زخونا يكون حيلي أب تقرأي كم دلايو كيش أدر عدل كوا هاوز قبا يكونن عدل جي كوا هاوز قبا يكونن تقاقي خواني خيل مسيلو خواني خيل كونيلو خواني خيل بزمت امسا نعم مسمر خاطلو سراويتنا ازين خغبر قديتي ازين خغبر قديتي هنقورينا خا ويلا سيد كان نتعقس كا كوي نبر نتعقس كا ينبر سلازي كم تعانتو زولكم استفال على حساب زلهم أكلات اللي أمون كم تجارو كم حواتنا كم ينردهم كم ينمخرم كم يتستجاجي من قد خمس خانة مسؤول من الرادة سرح لي أمبر أنا ودي مساخم وعال مساهم مزراب استفال عليه تركم زهوا أكلاتكم زهلو فلتيو يقولوا أنا قلنا عيب قرعتي لازم قرعتي مغنياتو أنا خم تجاري لا خم أمن نمبر بتن السم زكافافلو بتن السم زكافافلنا سليت إجلنا إجل دقافي إجل تفوزو كم أجيرهم شنشينهم ترى حقنا تفراري حنا كنبر زدل حيلي كونيلي زي منهم ترتريو كاين التحواوس كل زحلفنا يو مكرا كل زخفلنا واقع كاين عقب كمتي لمد سمرتنا كمتي لمد حدنتنا حدن خين خون بستفعل عليه الرأياتات كنفرارج كاو خن الرحق كاو مستين تخد كان قال دقفه مستين تخد كان قال لهم دي خنا نتي تخد كان قال لهم دي جبران بزبل تسخافنا كم تمسخافتوا الوزنوركم تفرارحنا تفرارجنا كنبر نعايز نبرن حزب تግራይ امبر فيسبوك يكون ميديا يكون سلازي حزب تግራይ ግን ሓደ ኮን ይደሊ ኣብ حزب تግራይ ዝተፋላለየ ረኣያ ሒዙ ዝከራኸሩ ኣካላት ኩሉ ይኽእል እዮም لكلهم يخبر حساوم يخبر كسمع لني خدام سألني جيجا تخوين زي جيجا يخبر لني خم تقرأوايجن كخورة يكبا زخانة سب أب زخانة مدرك تسوي إني مخرج يزلقس هو خان زقبا يزم نسخار أقوم زين ده خسخار أنا أقول إن ده خبر يدل سلازي كنا كحنا زلنا بسر تجارب ويل بتحجينا أجندة الناس العزونا زلوا ننبعلنا خدس عياف ننبعلنا بقريد كنرأي كابولك ركبنا نحرف في بولك وش تأوز من الناس ناتوالا شو خيد يزقبر زلوا نزي خانا يلوت إيه حدا زي يلوت إيه كلتين من سي كلتين أي قدم سب سلسة جزع مزعنا تبهله
እስኪ መጀመሪያ ትግራይና ነፍቅር ትግራይ ዓድና ትግራይ ህይወትና እስክንበል ካብዚ በገስ ማንም ሰብ ካብዚ ተተወጊሱ እዚኣ እንተ ሒዙ ብድሕሪኡ ትግራዋይ ዝኾነ ኩሉ ኣፍታ ናይ ትጋሩ ድልየት ኣፍታ ናይ ትግራይ ድልየት ይዝዓስር ኣፍታ ትግራዋይነትና መጀመሪያ ሽግር እንተፈጢርና ግን ናብ ሓደ ስብስበና ነገር ይህሉ ስለዚ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ትግራይ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ተጋሩ ድልየትና ሓደ እዩ ዝጠቕመና ሓደ እዩ መዋፂና ሓደ እዩ ከም ህዝቢ ኢና ተፈርጅና ከም ህዝቢ ኢና ተገፊዕና ከም ህዝቢ ኢና ብስቃይ ኣቲና ከም ህዝቢ ከዓ ክንፈትሖ ዋጋ ከፊልና ናፍታ ሕጂ ተናጻጻሪ ዝሕሸ ሰላም ይኹን ተናጻጻሪ ዝሕሸ ኩነታት ክንበጽሕ ጌርና ነቲ ዝሓፀረና ነቲ ዝጎደለና ነቲ ዘይፈጸምናዮ ነገር ንክንፍጽም ኣብ ዝሕሸ ነገር ክንቅመጥ ዘኽእለና ኩነታት ክንፈጥር ክኢልና ኢና ነዚ ግን ክንዕቆ ይከኣልና ስለዚ ዝኾነ ዝተወደበ ማሕበረሰብ ዝኾነ ጌጋ ይሃልዎ ከም ውዳበ ክትጸርፎ ሲትረፍ ከም ግለሰብ ክትጸርፍ ጉባኤ ይኮነን ወለድና ሰየሞም ምህረምና ወለድና ቦየ መሃኒጸምና ወለድና ቦየ ዕውየምና ካበይ ዝተፈጠሩ እዮም ዘም ካብዚ ውፅእ ኢሎም ህዝቢ ከም ህዝቢ ውዳበ ከም ውዳበ ዝጸረፉ ብተዘዋዋሪ እኮ ተዘዋዋሪ ይኮኑ ብቐጥታ ንባዕሎም እዮም ዝጸርፉ ዘለዉ ንባዕሎም እዮም ዘንዕቑ ዘለዉ ንባዕሎም እዮም ዘዋርዱ ዘለዉ ጓና እኮ ጓና እዩ ርሑቕ ዘሎ እኮ ርሑቕ እዩ ናትካ እኮ ናትካ ንናትካ ጽርፍ ውዒልካስ ናይ ብሓቂ ንኻሊእ ሰብ ወገንተኛ ኮይንካ ክትጠቅም ኣይትኽእልን ብፍጹም መተዓዛዘቢ ጥራሕ እዩ ዝኸውን ስለዚ ኩሉ ኢሎምና እዮም ከም ውዳበ ከም ሰራዊት ጸሪፎምና ከም ፖለቲከኛታት ይጽረፉ ኣለዉ ከም ህዝቢ ይጽረፍ ኣሎ መኸተና ይጽረፍ ኣሎ ዝኸፈልናዮ ዋጋ ይጽረፍ ኣሎ በብግልና ከዓ ከዋርድ ዝኽእል ነገር ኩሉ ይውልና ኣለዉ ገለገሊኡ እኮ ሰሚዒና ስቕ ኣይንብል እንድሕር ሕጂ ሰሚዒና ስቕ ክንብል እውን የብልና ናይ ግሊ ምልዓል ኣሸጋሪ እምበር ኣነ ብግለይ ብመንነተይ ዝኮርዐ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ብትግራዋይነተይ ይኮርዕ ከም ግለሰብ ከዓ ብመንነተይ ከዓ ብዘሰርሓኽዎ ዝሓለፍክዎ ታሪክ እውን ይኮርዕ ዝተሃነጥናዮ ንኻሊእ ትንእድ ንኻሊእ ተጉልህ ንኻሊእ ትሽልም ንባዕልኻ ግን ኣነ ይበሃልን እዩ ናይ ህዝቢ ትግራይ ኳሊቲ ወይ ናይ ህዝቢ ትግራይ መንነት እዩ ካብኡ ዝብገስ ሰብ ይመስክረልካ እምበር ባዕልኻ መስካር ኮይንካ ተመፂኻ ኣብ ትዕዝብቲ ተኣትእኻ ከምኡ ስለ ዝኾነ ብዛዕባ ባዕልና ይንዛረብን ሕሉፍ ተጋዳላይ ኩሉ ህዝቢ ትግራይ ከምኡ እዩ ትግራይ ክትነብር ገይሩ እምበር ውሕድ ህዝቢ እንዲ ብዙሕ ጸላእ ዘለዎ እንዲ ዝደኸየ ኢኮኖሚ ዘለዎ እንዲ ብዙሓት ጸላእተ ዓይኖም ዝእተው ዓዲ እንዲ ንምንታይ ጸኒሑ ሓደ ትግራዋይ ክንደ 10 ክንደ 20 ሰብ ኮይኑ ንህልውኑ ዋጋ ስለ ዝኸፈለ እዩ እዚ ሓቂ እዩ ስለዚ ኣብዚ ዘለኹም ዋጋ ዝኸፈልኩም እግርኩም ሰኣንኩም ዓይንኩም ሰኣንኩም ኣብ ዝተፈላለዩ ኣካላትኩም ዓብዪ ጉድኣት ዝበፅሐኩም በቲ ሕጂ እኒአ ጫጫታ ርእስኩም ተድንሉ ክኾን የብሉ ትኾርዕሉ
ناي بحق الهلونا هز تجراي كابسب خفلو زخن لعل زخفلكم خانكم كتخرعوا تقول لكم بزي نقرأ سلازي خيدو تنزروا فلوت آتير تنزور زحاتتكم نازروا عادي وسانة فتصمي تخبري عدنا مختنا زناشو مختنا زتعناقف استفعل علي استواساسو شجراتي في الترلو فتحي عري حاجزي حزب تجري وديكم أقول حزب تجري تسلفي إذي مس العلي زلوا يكون مساي زلوا يكون مستحتي زلوا يكون زبالة كافت حسبنا يو كافت جمرنا يو كافت وصلنا يو بزبالة نهاري بزبالة عقمي بزبالة تبغسو كن فتصما زمكر سلازخونة تزربا بزبالة أخن فتصما زدفاف سلازخونة زيتي مدرخ كابزنس أرزي قبل زجورة كابزنس أرزي قبل زجورة قلنا التحقاقس هذا نقدر كان للتحقاقس مالت تاي مالتي حزبي يوناي كل بعلوانا حيله حزبي زلو زخون حيلي اب زخون مندر كم دلا يزغبر انتليو كافت حزب الله علي دي خوين كافت حزب الله علي دي خوين اي بحقيت حزب قلوت دي سينت حزبي أوزي انت أين نقبر زلنا نوعلنا نفتش تمن سينا دولية فلتيو تمن سينا خنا خورا لنا عد زلوتيو تسفانا ايو نتعد تقبلو نقدميت زقصل وحدش ولدي حدش حساب زلوي ما نم كتقمر لكن ما نم كتصاوت لكن كنفقد يبلنا لازم أسيد أتاز تسنكل تدي انتاي ناصر حتي ما نم تصاوت له تسنكل بؤ انتاي ناصر حي ما نم تصاوت له تخلو نجر واقع خفيلو نتقراي نابدي زبص حي أبؤ حاو انتاي ناصر حي ما نم تصاوت له انتاي ناصر سلازي ويدا زي تعدل خوينة تخونتاتنا حمس مساعتي ومبر نايت مدرخ بعلوانا كسي تمدسي نايت مدرخ بعلوانا سي مخنياتو أفتاو نزرعنا يفتخينات السيو مريحنا ينبر السي تواسيو قبل معات أب سلام أكلو السيء هو سأزلو نمت أيو حدر ولد ما بسرعة الركب بسنة سرعة بسنة سرعة نوعنا قدمي أخنا معراري اللزقبا إنا خابزن أرزي من إسينا كولا الكبل كسدد أبشقر كأتو تسفى خسئن زغبرو زلو اتي تفطير زلو شجر نابز باس كول الكيتو نحجز زبل حدا حساب كنحز كنكل لنا سلازي مسدوم زملكتهم اكالات مس مرحتنا يكون مس مسارحتنا نايتو قداي أشكال نت نايتو قداي حسوس النت نايتو قداي كبدت بدن بخن حسولو بدن بخن رينا ناب تفص عملنا تقلتي فينا خنشاجر أي توانا نايتا مخري مأسريا
تامسري أسا زيا تامسريت سلزي زيا كما يتفتصم ديسكسن قورة إذا حسونا يلوس مستزقروكمو حاولوا نريء نجر كليو ببقلنا أول كاوزي زرحق حساب كم زي بالناون نأمن مالت نعينا أبنت أوزي خفتصم ده يخيل كأي خفتصم لنالدو زي ده خواني خيل زي ده يخوانن زول ترت أرخ اللي خيليو نتحدث مساسال ترت أرخ اللي خيليو ننا يعلنا دخمة تنكارن كلونا يخيلي جن حاويرنا تماخيرنا سلن صرحو حاويرنا سلن وسن بناي قل سبات دخمة تنكارن راح زوسن أي هون كم تكال وسينوي سراويت كو وسينوي كل سنة وسيني سراويت وسيني مالت بتزول كهم من قد مالتي سراويت وسنة وسارو كعصف فيخل ما نم كعصف فيخل ما نم كعصف فيخل مخنياتو نمن كن حق وسلا أنا سراويت وسنة خنا عصف نمن كن حقوس بسرعة أبدي كيت أراتورو تمخرجن قلتفو زنقيهم تأخم تحاسو زلهم كايدهم تعيو قوتت وللهم أيوت مخري أبوت مخري تقبلنا لنا زبالة نخفات أنت قداي سرعات بزلوا من قدي تي أبتقرأ تفتيرو ذا الحتوختو من قستون كتنكر استفعل لينا هزتقرأ مقالة سودا بتاتون كتنكر هزبناون كابتي زقط ما زلوا شمكول النامكرا نابسترجع نجر كشجاجر أنت خوينو تين حمس مخنياس خون زل نجر ولا نحنا بيننا نفتحية يخون أي يخون نبر مستي مسانا خوين نتمختز مرحة بوليتيكاو مريحنت عفت منجستي هالو عفتي كالي ناي بوليتيكاو دابتاتي هالو النام مسكالف كلهم تجارو خوين ناخذ فتحه قبوناي سلازم خابزن أرزي نابس راح نأتينا تمخرجهم تجساتكمن تردينا له يغني له ودي